دي نوت راسي ازدي فكرة مرنا وازدي امبراتيا ازديات كن بكشكاتي لهناك انسان هجومي متكن نزانن كشغلي ماتشيا وقالك صفحات المستعار هجومي متكرود قدنا ما وخفروتيا شما كمراستيا خلق جيل شنغالي دادكو او تشتي مهم ايرول شنغالي دادبا بلا ونزانبن قلي ازديا باهور بكن ده هزارو سيسيه همامي بيجن وكي ديسا هيمنا حزبا بارتي كتسري زدياو و او عالمات شنغالي دا زانا موقفي ما تشيل شنغالي دا وما تشاوى ما احتلال سرحو قبول لكن ايروجي نفس الحالة ام جاي شنغالي احتلال لكن سرحو قبول لكن وكي ما زي مسألة كشورا بيجم وكي هكا امريكا كاتيا افغانستان واندا هنگه چاوى خلقي ويدري هكا نهو هكا امدبينن سر تلفزونا وثقافة دوانم حنقي خب همويتكن هيش وان تنازلي السر مبدأ إخوان هزار وسيسية بجمع قوت ما محاربة كير وقالك غازن هادنا ما وقالك اتقوت ما تقول خدكنا موقفي ندخوش دا مجبر ويا مزاني قد وان وكم ما نزاني كم سرچ قد يشر خدكن وبلانكي ازدي زانبن هكا بيجن خويت المخطوفات خويت قد ياخونا ازديا هكا عيبا بيجن جي بشتي هفقاس قالك اعلامي بدروا هجومي متكا امي بكاربن بيجن بري وانت هكا خويت مخطوفاتا ام خويت قدينا اميد هكا تشنغالي دا ماين كعيبا بيجن جي بشتي 2006 او محاربة هم ممكن نتجاي شنغالي دا ما مرنا خوا اختيار كر مقو ام ناشنا منطقة شمالي جبر اميشنا نيف دشمني خوا وملجاي شنغالي دا مان ما مرنا خوا اختيار كر اشخورو وش منطقة ازديا نكفة دستي دشمنا باهور بقى عيبا بيجنجي ام مجموعة مالا ازديا درا ليبو بشر ونخوشي كتبانيتي وقام كانيت خود سلاحي خود ملي خود كرن باهور بقي مجموعات هموزانين ومديتينا باهور بقي مشاري ما وقع امكانيات خود ام ساكنين عالم اجزانا وما تنازليش دشمن رناكر بلا زانبين يعني مستحيل ام تنازليه بكن هناك بيجن غيرتي يعني عبيل تبال عميل وتبال العالمنا اف في شكلي يعني قلق جد بيجن وتصورين هكا ام عمليات تركيات كن يعني ام هفالتيات جيكيت كن يعني بارتي كن يعني غير خديو تاوسي ملك ما بكوجا وما خوش نكم عمليات كي بكن وقالي ازديا النيفاوي خديو تاوسي ملك دايا هاتي انساني بغدر وخيانة ماشيا وهاتي خيانة الفيريا تاوسي ملك وتاوسي ملك وين ناجحينا انساني ازدي ايرو بري خدايا كي ازدي مخابن قالك منافي ازدي اصبح ورناكم ازدي نجي هجومي متكنو قالك جيب اعلامي متكنن حيث مخابن بسدت سالاوي ايو درباس بعميلو تبالت عالمي وين ناس كرنو نافي او جاغاوا نامينا عبيليو تبالي عالمي ما هي فيك شواني ازدياها ايرو همو اعلامي خو بالشغل ازدي طايره دفاعي ازدي طايبكن ايرو كبرايم مديش قد يا ازدي ني صحه ازي بيجن برايم ني صحه لازم ايرو قد يا خب فكرن ام زانن شهات سري ازديا الوان صفوف البيشي قالك جاره مديتن كاتشيت ازديا دسي داعش هاتن البيشي هرا بيشي مسألة خوش مرد قوتن قالي ازديا اويد هكا داعش حوالد وان باور كي يك هاتل با مسكني مامي قوتي قد ياتا وكاشام تشدي مامي قو غيريا قيرنا غشتا اسمانا قو مامو تشتي هريب زعمتري مديتي البيش شافي ميجي خلد طابقي وركر يكا ازديال بام بوش بر غيرة ناموسا تاوسي ملك وجبر ناوي تاوسي ملك خلد طابقي وركر دا دستي وان كافران نگهيتي گلداري مش طابقي دا هاتن مريتي شغلا فيز فير ركرن وچور کرن گو الداري مگو حس هاتا مگو امير داعش گو مهدم الخاطرة تاوسي ملك بلا تاوسي ملك وان نهيلا او تاوسي ملك البيوي كوكاوي بهاتي انسان ازدي ايرو دفاعي اش بسلمان اش كوان كافراكر وشوانت نهيلتت ازديا اويد حكم نافي بسلمانتي فرمان اللي ازديا رات كرن اويد حكم خب نافي اسلامتي هلدان وفرمان اللي ازديا رات كرن ويب دروا هاتشي انساني بو هفالي وان نبيجن داعش بتني فرمان راكريا هزارة سالة هاتينا احترام الشعبية كرديرة اويد حكم مالت خدعنا ازديا ودفاعش ازديا قرين
احترام شوان را بس شعب كردي تركيا هتا ايرو سر اردو عقارت ازديا ولات خالتا وشبير كريا جعرا دوهو بيرو وفخواري او جعر جبير ناكن هكما او جبير كرمي فرمانا ايرو جبير كن قلي ازديا لازم ايرو گوه ویل وده نه هچی انسان گو هکا خودیو تاوسی ملک پی وزانن هچی گاوی ما عبیدیو عمیلیو تبالی مش عالمی رتب لا عالمی لیدا تاوسی ملک یکیش من الرحمینا و اول نیفا ما خودیو تاوسی ملک داو انسانی هکا درواجی المتکو نحقیه راسیا منا بیجو نحقیت بیجو تاوسی ملک ویجید بینا قالي زديا هزار جارم متابعة كريف سدي الشيفا خول محرمياج غير هكا عمل فيتشا ايدا ماين ما دفاعية كريف في باما قالكاز واحتراما فيكي جي كربا يعني امد بينن بسدي الشيفا خول محرميا مد بينن هكا جاي مجلسي مدركات هكا الشيخان نزباوي سدي نوت ده جارا من الاعلام دا قوتي ازديبون جدسي ازديا دركات همو كرين جاشن قالي نهو بحقاقي كريا نهو جيشكي هاتيا داخلي اي منطقة قراسكولك درباز بوي وهيبك مثلا الفيم تقيدا قالي زديا ونبقى حسين ونفستينا فرمانك في مستركارا هما هجوم يكنوا ونشر يكن افتيش تشتكي قالكي ابزعمتا ازد بينم يعني هكا هتا ايرو باور بكي هناك باور بكا هكا نهو في تاي هتا دنياي تي چه شغلي بكي تي هجومي ملتي خانقي قوتا تاخوش قالكش زديا هنا باور بكي حوالي نفس فوفيت پاكاكيدانا سدي هشتي باور بكي كما في آفا في خوش مردرينن حوالي پاكاكينا وبسدي جاراجي خدي وكيل النظام وپاكاكيدا بوا شر وان خلفان دي خو قبعان دي وهاتينا شر پاكاكينا ونفس الحالة النيف بارتي جدا مجارك بيشا بارتي قرد الدريق اللي كرسي وسبب او خوردي ازديا كا بيش مرقا جيبون پیش مرگا بون چوبونا گنده پسکه وی گنده سیبا سبایا گنده سبایا چونوی گندی پیشا هموا گرتن پیش مرگت کرد پیشا پیش مرگت ازدی گرتن سلاح جیبرن تلفونش مره هاتن بابیم گو خکارگن 15 زلام دقادی فافم چون دری گلی کرسه عاید بوزانی ویا ایساق عاید بوزانی اوجی اسبيشم رد باوي عميد بو البيش مرقا باور بكي بابي موغي بيشي قرد رد با خداني خوشاندي بابي مقر عايد بوزاني قو اشكي ايز ديماس كوري في بابي ما باور بكي هنجي عفاي حاضرة ونهمو ناسد كنزلامكي معروفة قالي ايز ديا يعني وكي ما مشبر ايز ديت بارتي رمشاري وان كريا بر ايز ديت پاكاكي رمشاري اي پاكاكي كريا از نزانم هچي غاوا ايرو خودش ما بريا هكا مشاري پاكاكي كير نكي بيجن عميل وتبالو عبيدت كما مشاريع حق جرو بيجنيت بارتي نو تركيانا اگر مشاريع تركيا کے بارتي كيرو بيجنيت حق كينا ام نقارن هر دروجا مقطعي سري جي ربنا شيرين رافتي دوان بيجنم درس لحيل بربسكنن جوامير الازدياده هنا خويشي مو غيرت دمي بو هولا تاوسي ملك البيش مرابن البيش ما تفنجي هلجرن لمخابن فانت خفروتي احترامش وان يزديب حسبارة من نش يزديب حسبارة مش وان لك خفروتنا بشار دينارة دلي وان صار ملتي وناشوتا نفس الحالة الازديادة هنا حاليا ايرو هكا الازديا بو نخوشي النيفوان حسبادة هنا سلاحي الخوبت نما وبسريع خوجي بتسكنن هنا كان دف حسباجي رش ازدياد قعرن دش منيت ات اولا اخونا بس نسبة ازدياد صدي نود نهوت قنجن هناك عبيد وتبالد عالمنا تشغلنا تعديونا حقية ابنابي ازديادكن قالي ازديا تجارة هون ملتي تاوسي ملكن تجارة تنازلية شوي دشمني رنكن او دشمني هكا هاتين اخا وقاسيا وطن العربي هبو نهو هاتين السر اخا وحمود رونشتينا وهرا جي مزارات وكفر ابنابي وارض ابنابي السرن ونزانن كي گندو كي گند هتانهم نافي ازديانا نافي ازديان نافكرينو ونهو كي تيدا وكي يمستفيد بو كي فرمان الوراكن قالي ازديا باور بكا نفس الحالة بلاون زانبن هاتشي ملتي عبيدي قبول كر واحتلال عالم السرخ قبول كر ديموي كتيبه وديموي نيبه جارك هتلر درباسي روسيا بو جيشكي سهرة درباس بو جيشي خاصة بو سهر درباس بو او شكي نيف جيشي خوده بو فتلي دي مزارع كي شغلي خودكا مزارع ليجينا نير
هتلر قوتا جنرال راشد خو قوهر بيشنفي مزارعي بلابي مزارع هاتا بالي دمي مزارع هات بالي ومزارعي قوتا مزارع قو تشماتا نقوف تجيشا كاتيا فير مزارع قو مزارع كما شغلي خدكم شغلي مي فقط فلاحية شغلي مش فيكي نينا قوبات مثلا تنافي هتلر بهيستيا قوم نافي هتلر بهيستيا قد بيجن هتلر هيا قد بيجن هتلري بيسا يروسي بو گو چاوات بیجن هتلری پیسا گو بله گو روسیا گو راد ول بردا بو گو روسیا بیجن هتلری پیسا گو ته گو پاس هتلرم گو پاوجا گو کات نا بری گو ته گو پا بیجن هتلری پیسا کا تدیبه ته چ پیگر گو کم دیبه داس کا خواو کر داس کر دیس دبو گو جی و داس کے جی دستی خودکم جی سری خودکم گو پاس هتلرم گو پات هتلری سکنی گون ها جیدات شتنگ گو ته هتلری گو سکنی خو کر کو دیکھا گوتا جماعتا خو جنرال خو گو ناوی میں السر دستے وی بدن اب ایگر اگر او کرن ناوی وی اب کا وگا ختمہ بری ایگر ختمه ناوی هتلر سر دستے وی دانو علاماوی وگا سر دیس دان چشبال هیج نماشاین داسک آوی تا دستے خو گو ولل وی ناوی با اولوی دستے ناوی هتلری سر بے احتلال دولتام بوی گلی ازدیا ایرو اي احتلال المبكة من ما دنياج الميراتيتشا وكتاكش ما نهيلن مستحيل ام تنازل شوي انسان ربكن ومستحيل ام تنازل ياوي كسيبكن ايه هكا باحتلال السر ارضي ازديابك امريكا بروسيا نب موافقه ازدياب احتلال السر ارضي ازديابك تارد ورا مشاركن مستحيل ام تنازل يجي ربكن وبلا نبيجن هكا بلا ازديزان برك ما خفرود بانه افسد ساري في بلنغاسي ونخوشي ما خفرود بو ومناخد فروشنا يجيجي ومنات باليا كتاجيجي عمل تبليا كتاجيجي لدن ومنات بالد وكهنا كان ام خبدريف جيب فروشن بلا زانبن مستحيلة ام تنازلية بكن بلا بيجن باكاكي ايرود في جوار منهيلا لغتا ما غيران ديا ادفي اولا ما بغير نصر زردشتي هذا برمزت علامة دوان زردشتينا بلا زانبن نحو جنبيجن تجيه كرديها سياسة كرديها مو بدي ازديتايا بس احترام الشعب كردي شعب كردي ايقانش هيا اي اسيل هيا دفاعيش اي ازدياب كزانا اويها كزانا درويش عفدي خل برد دايا كشتن اويها كزانا با حسين قنجو خل برد دايا كشتن اويها كزانا با محمود اي زدي خل برد دايا كشتن فان خل بر كردار دا كشتن مع الاسف هتان هو سياسة كردية خاطئة هكا ند كراندينا ازديا چشيرا كري ديم نمتا خل سري ازديات كنت بيجن ما فيشوارا كر 14,000 12,000 پیشمرگه شنگاله دبو بیک تلقنا تقان نسبش ازدياده بازدان اف حيفا درويش عفدي وكي تمر پاشا وكي شمرش تمر پاشا رشكينان وكي عرب تمر پاشا رشكينان دين افهمو كرينا جيويدا وكي محمود ازديل چايادا او قنجيو شورشا كردستان گرايو بلنگازگی یکی نتشتگی ای خفروتی ای گواد نهجا تراگی هاد ای کرد بو هاد گشتا محمود ایزدی دابر تلقال وردا کشت هچی گابا ایزدی تشتگی شورا کربا پیسا گلوان مرابویا و ایزدی خلاص کرینا او ایزدی کا ندال کری و دست خو کشتیا و تعدل ایزدی کری ور قاعدت خوشید کجن گلی ایزدیا بلا بهوريا وبي انساني بي وانساني هكا ايرو دفاعيش ازدياد كش قضيه ازدياره شغله قالك جاره قالك بينن هناك بيزنيا تباليا تركيات كا يعني كردات كا طاوش ملك مالا الخوفانه بي تباليا كتاكيد كاي عمليه ايش كتاجرات كا بس ولا يك ام نكارن بري خبدنا دولتك انه هناك تخشيمن السر هنا قناتات شم خدنا بيشيا مدهرات اوان شر دولتك ناتو بكن او اسمناي ام شر دولتك ناتو بكن ام اسمناي بس اشماتي تشي جي بام شر وي بكن تشي جي اي حزبي بي بس دولتك بي دولت جي نكار بي قانون الشعب كي بدا ام شعب هتشي غافي مهاتن ام بدست يجيد غيرن وكي مش مرني راكر وزنا خوشي راكر خبسر مالا مدد غرا فكاكي هذا جايش نقال درشاش البالنا بون الرشاش دوان بيقون تاغبون ترامبيلك بو ترامبيل جي دزيبون الدري قال لي كرسي وترامبيل جي دزيبون نهو صار 405 مرزي 4 في 4 2021 البال هايا اب ازديابونا دولته بسرها مويدا
عميلو تبال ندوان شر متكن هجومي متكن نزانن هكا او واندش مناتشب ما كريا ليكا سبا اميد وها نمان اميد هكا غلام كيتكن منغوت يا روجا كي ما تشكيريو تشنا كريا بس مغو بلانا كي عالم زانبا هويا ما تشتشتا اويد هكا شر متكن زانبن ام چلو سكنينا وزانبن كاري ماتشيا ام نابيجن ماتش شغلش ايز ديارا كريا بس او مهما ايروم ايز دي هموراب نصر خوا قالوا فرمان المراب وش برشبون قالوا داكو خشكد مدقرتيش برشبون قالوا بنيرن وقي عمل جاش قال دت بيجن هولا تاوسي ملكش برشيا ام نل دعوتا كي بيجن هولا تاوسي ملكا وامنا الخوشيه كي وقعده كي جيتنا بيجن هولا تاوسي ملكا النخوشيه رزالة ابسري ايز ديا هاتي ايرو ام باندكن بني تشاوا ايز ديت بريب هولد بونا يك دميتا هول قوت باها وبرقتشوبو ايروجي ام الفي ار دي محماي عبدو دنا الفي ار دي جوا ميراو مير خاصة دنا حيفو مخابن هكا ايرو خلقي مي هنا جيب صفحات المستعار هجومي يمتكن تشتي ما قومش قد جايز ديات بيجن قالك تشت ما قوتينت كي من جيب ما هجومي هنا كاكي ما نقوتيا او انسان ايرو قوميا ازديا قبول لك ازديا قبول لك دينو قومي بيجا از دينك تنيموش عالمك نوير بي هكا ما فيها مش جي خونت هاتن داعش وها تعدل المنطقة ما نذكر الملتين ما هر هكا كا ازدي تعدل ازديا كربانا فقرابانا سر بسلمان تيجي هر ازدي هر نافي ازدي انا نافكرن بسلمان اجيش بيرنات كرن ويهرب نافي ازدي نافكن بس ايرو ام في شريتكن وام في مال خوبانيا هاتي سري ما ومش همو عليا فالمستهدفن ام گهنا نتشتكي مستهدف يكي بس ام گهدنا ويكي كا ايرو ملتي ما هكا ايرو ملتي ما هجومي ماتكا بلانكي ون زانبن ايوا قلقي بفي برنامج بفي زي مريبا وكي رجاهات قومي قصورا معافوكن قالي بلا برا سلافي المشوحة مكارا تاوسي ملك وحمكا بستريني تاوسي ملك هنجيس عيجز بوي ما وهنجي قلق صفحات المستعار السرخاجي رسالة مرشين بيجن هكا ما شجيه راسي قوش علي تريفيفا هجومي ماتكن بيجنون حفالي فلانجينا و قالي خوش كبرا تعليق كقاجي لدا سرسرا وسرچابا وبهور بكم بصدا وصفحات المستعار او هكا بنافي ازديا ايرو اتبايفين بهور بكم بصداجي محضر كرينا مبصداجي حاضر كرينا وبحزار عجيز كارم بيجن مويد هكا اشعال اميرت شغلن قالك بو كيرتي قليبرا فيدكا باور بكا كيرتي قالكا شو اسناس نكربم باور بكا كيرتي هكا هاتو قومي اسبراتيا ازدي تايب نافي ازداي اسند مب اوكا براي خو مهيلت بيها با ايه هكا شجاعت دا ونن مالا خضرون سينا اچي انساني هكا كاربا شجاعتا كي بدا هيش قنجا تشت همو غيرتا تاوسي ملك القولة جي خدت بيجا بيش ما وغيرتش ايمانيا لبهلانين فرجا خيريا باور بكا گوش گوتنا گوجارا کے الوقت کھوچک برہیم یکی وقت کھوچک برہیم یکی دیم یکی تھات دیم و دیم صاحب ابراہیم مروان دیم یکی بسلمان تھات دیم ماستے کی ازدیجیت بر حکا بر بابا جنار کی یعنی دابا بخیر دابا جنار کی تھات دیم ماستے ویجیت بر ندھیلا بگہین سرا جارك شوبا كوشك بريم جو بابي كوشك افياكا ديمو ديم تبلا خول مدة وازد كمو ناك ما بتشتكي الشق في اسلامي نايم ازورات بنا خدانا مرنيش مدتي الشق نايم ومتي خورات بمي الشلو بكم كوشك بريم جو ديفيتا قيها كا جو سخرت كم جرت كم جو شق نايم كوشك بريم جو تو فيتا قيها تاخر كرو كتا جر كر ازيل بيشتا دما زيتا ازيل بيشتا دايخم كتاخر كرو كتا جر كر يعني كا بايدي جارا دي تريتشو دي ساس بها دي تريتشو او ظلاماتا پیشی 1000 کفری پے کرنا دنکر نہ خود غیرتک دایتے تیرا ولیدا وماسي بسر خو فكر ماسي همو صاب سر خو فكرو فخوار هذا با كوچك بريم جو بابي كوچك خود ديسا او نفس الحال هذا پیشیا میں خرگاش مو جرگاشوی اما گرتو سے خستم هذا قاري مدا ماسي فخوار
کوچک بریم دسته خود سجاده دا گو وی سجاده زیل پشتا دی سکنیم که تا خر کر باگا تا جر کر بزیل برتا دیخم بس نا تا خر کرو نا تا جر کر ایرو گلی ازدیا لازمه ایرو نشر یا گودو بکن ایرو انسان هکل تعلیق کا قنج المنشوره کی یکی ازدی دا ازدی با اوجی غیرتا بس هجومی یکی ازدی کر و شر یکی ازدی کر اشکینان ابراسی او تشتكي هريب زعما تريا ايرو يكي ازديكي بشكينا او تلقى قدش منايا وكيل السفوفة بيشي داعش الجندي قابارة برداي زديا يان البرشي شمس الباشيخ سعيد يان الباشي خضري بربيري عوراء الهرج يجي ازديا كربا شريان باخدرت على الكرسي اللوفيت جايش نقالي يان الدري قال لي كرسي بامالا زرو وكا او تلقى دشمناها بسري يخورتي ازديا وكا تعليق كفيس المنشورات دي ازديادا قالي ازديا ورسالة كمسورة ابي ايرو نقدي ازديات كنو هجومي ازديات كنو ساحة ازديا اعلاميا ايرو اعلام صاروخا ميستريا تل دشمني خو بدي وايرو هناك وي صاروخش دشمني خو رسولي كوكا خودين لهكا خو فكرين قالك جارة ام تفكرين بيشن بلا نيفا موتاوسي ملك اسراس بي ايدي تري نمشكلنا تشتدي نمشكلة بلا نيفا موتاوسي ملك اسراس بي وقت نيفا خوتاوسي ملك سراس كر بلا ايدي تري همو دشمن بن هناك نيفا خوتاوسي ملك خرات كن بس دري عالمي اللي يخوصبا قالي ازديا ما هي فيكا براتيش وهاي ونشر يقنكن هاتشي قاوا سعدون زرو خاينتي تاوسي ملك الازديا كرنجل تاوسي ملك كريا شو شغلي ما كر الخاطرة ازدي تايا هكا يرو ما كي جيهي ما شر كي جيهي كرم الخاطرة ازداي شر كريا افيكا بيجا نحو جاب تعليق قالك ازي بخوندن افيد هكا بيس بيفن براي مروان زرو تسرسرا وسبچاوا انسان هكا نضال قر وراسي قوتل راسي البراسي سكني ابراسي جي يرو تشافي مايا نا افيكت بيه يعني كما تعليق بيس المنشورات تدا منشورات में अगर تعليق بيجي ले दा यार افكار خوبك قالوا متشتاقوت يزديا قالوا ام الفي جاي دمان هتا روجا يرو مشاريز ديكي كريا ام شري وي ازديت كن هكا قوميا ما ندكرينا شري ويتكن خده هكا يكي او فرمان المراكز انه مسعود برزاني وباككي وبيشمرغا اساس قيادي دوان هكا قبول كربا قوميا ازديا ما شري وانتكن ما قبولنا كن بسرهم ودا ملت هاتشي انساني ما قبولنا كن ملت از شري ويكم وأفد بيجا قوات خوش صار بيجا كا اس دي فقريانا شنغال خوشت شموي تشيترا اس دي فقرنا شنغال حقيقة معلوماتك أزي بيجم مثلا تشتكي إيموهم بحور بكا روجا كي نقلا كي ديتري تركيا او پیش مرگوي خمنا شنغال وكا غوتنا بابو باپيرا تشتي بابو باپيرا غوتي هتا ايرو همو مايو همو يچيو وهمو يهات اس غوتنا روجا के वे इन करना संगाल हुंगी तादिल न हुंगी वे तादिल वे फक के वान कुजन फक के जी सुलेमानिया दा قويه الكردستان منطقه كردستان دا او كردستان خراكا पेश مرګه गलगिल برنامج نو وغرن كردستان هوا او مجموعات الارهابي वे هجومي ازديل वे دريكن كامبادا افرساله كي ازديل كامبارا رب العالمين كتاكي جناهل ورب العالمين वे ديسا मेरा कुछ न कुछ ना बिन इसलिए ما فهم مثلا ما فهم كريو هات يا गोतन गोतनेत बरीजी रब العالمين चुलाल शामयचा उछार ज़लाम नते खो खलास नाकन तबलंगा बला जानबन चाय शंगाले وقالكش كرداجي وين او مسؤوليه كردان مزنوي روجا كي خب चाय शंगाले गिरन دور البا چی ازدیاد مینه البا خوفا ازدیاد مینه که ازدی کا جاره وان خو بگرین هم خو نگرن قالي ازديا تشتي هري مهم هم ور نصر جواري خوا كانوا فرمانا قال ورابو تاون قهنت جايشن قالش طلع زيريان سيبا شي خضريان اجفان قند الدوري كيرتي قالك شو النوال رب فلتن بس قال كردستان تقي وباكي
كل فردا شكست وشري كردستان كل جايشن قال ده بحقيقة شكست ويل كردستان ده خلفينا ويل كردستان خراكس برفر جايشن قال تشتغل جايشن قال ده جهيت الكردستان ناجهيل درجة ناجهي نفتا جايشن قال أسبيجم زيرة جايشن قال تاريخ جايشن قال همول سر همول رونشتينا وخسنو خزانة بري نهود بابو بابيرا قوتينو جهاز لي داينا سر همول رونشتينا ومكولاينا كارن دولتك وكعراق ميزانياوي هموكي باور بقى ميزانية كوكا عراقد بالها فان زيرو آثاري تك شنغال درانين وفا دليل سر هموه رونشتينا وان ديرت بري جيه جهواي بري سوكيت زيرت بري السر هموه رونشتينا زانينا كچاي شنغاليش نفتيجي مهم ترى همو زيرا همو آلماسا زان چاي شنغالي مهم مها كچاي شنغالي دركتن وي كردستاني خراكن وكي كردستان خراكرن إز دين ليفان مجموعات الإرهابي دا ناعيشن خودي وخطارينا خطارينا ويا گندگی خل ورچه گرینا چاي شنغالي دا هل نشش فقرگيا وهاتينا چاوي ان سري في چايو وزورا هتا رياك برنيف دسي سالا ريا وان هتا ريا ترمپيلا وان نبو هاتينا چاي شنغال نبلا سبب هاتينا چاي شنغالي کوچک برهيمي سر سجاده دا سي پھل کرنا بن سجاده دا دار کے گويك جي دراني گوفي مرگها حسن ماما هشك بوبوش بني ايدي دراني گوفي مرگها مرگها شيخادي اي ولات شيخ او جيكي زربو گوفي داگا مزفيجينينا اي چاي شنغالي گوف ازنا ملك فخرادي دراني وكي هيشيش داري نكربون گو چاي شنغالي روزگي بشاما از دياو جي از ديايا ام زانن هكالفان سالي تيدا بشتفان اتفاقيات ساكس بيكو چيلفان منطقة قومو چيبا بس گلي از ديا زانبن ايرو ورنا سر جيواري خوا و تركا وان بدن نبيجن کا پاکه ام کیته ده ام احتلال کے قبول ناکم هکا ایرو بلا زانبن هکا مالا از دي احتلال حزبك سرخ قبول ناکنو پاکه جي نش صدام حسين خورتربو نش حزب دي خورتربو هم بازا ايرو چاش قال وكي محمد عبدو ابوي برنو ادريش البر عسكري فريق شارد كر وكي مامي علي شارد كر البر عسكري عثماني هنگي خودي قوات الدايته کوشی خادی گوتا شرفادی کذب سر جنگ شراک ختم کرما کو کاشی خادی لاردان نبو کو خم فنس پیرا يعني انه شرم بكا خم فنس پیرا دا غيرتا چاش قال خب يجي فناس پیرا بلا از دي زانبن وسلافك مش هربرا كيرا منافي بيترم سري وبيشين قلي برا اسيف يكت كم شريك نكن والنفاوي خديو تاوسي ملك دا إدرو هاتي إنساني إزدي إش عالمي رشغلي ودفاعيش عالمك يركر ودفاعيش عالمك يكرو شر ملتي حكر قالي إزديا كان هو چندية جي چلو بمجي أسبراي ويكچكم وكيم تشتاقو إنسان إنا غلط يكل بالچينا بي باور بكا بني ما تشش خوراكر خوديش مارا كريا إيرون بلان نبيجن كابلان بلهيفيا روجا كيبن إيرو طيبا كما يدوزا كتب دستي خوكرتي دستور داي كتب زماني خوكر تي شهد داي تمالي خوكرتي مال داي فان أركانات البرباتشاي عقل وكيل رب العالمين إنساني إز دي إيرو لات مرة بسر خو دفاعية إش ملتي خو بكا باور بكا إنسان بنيش خوراكر بحتنا إز دياب غيرتي راتاوسي ملقوت إس ملك غيرتي ما إنساني غابا غيرتي برما آفيت أزي سي غابا برپي آفيجم كلي إز ديا إيرو راب نصر خوا بلانا كيم نبيجنا أفكيا تشتي مازنش ماتي تخواسترم كاربن براتيا يك بكن بنفتش شكليم كاربن دفاعي شي إز ديا بكن قانجا نعم هجومية كدو بكن تركا في علامة هجوم کرنے بدن بس هجومي كسي بكن أو كسي هكا تيتا برديس قد يا إز ديا قوميا إز ديا ندكرينا قد يا إز ديا فروشا إز ديا هموغي حساب ناكا خويت فرمانا كي لازم هم حساب بكن ناس بيجم إيروزو چاي شنغالي دمائي ماو مشاركي ديا وخطعبان ديا وتسبايفيم خودي هكم هزار جاري شركر بي راستا امتسونو دهاتن درقنن ما بين الشايطين خودي من نيفيوان إز ديال أوروبا أويد هكم مالي خو بلنغازا رات كنو مالي خو الدانت كرنا فيشا قو چاي شنغالي راتشاندن من نيفيوان نقدمان ديا عيبان بيجن هناكن مالا خود رونشتينا هناكن بطاجي تشيتكم هناك انسان بطاجي تشيتكن ادبيجن ما فلان تشكري هاتي انساني بزمان خديم قو ما وهاكري رومت ونمت الملتي خو كنس احترافك بي انساني ناكم انسان لازمش دلي خوا وفكري خوا
والسر بهوريا تاوسي ملك بشغله قال يزديا تاوسي ملك وهم بسترين انسان كم تابعان بك غير يزديا زي انسان خوي انسانتي كرد بي عرب بي فلا بي جهو بي تاوسي ملك بسترين انسان خوي انسانتي بي انسان كم انسانتي ربي تاوسي ملك وهمك بسترين قال يزديا رب العالمين وي نستين انسانه كنص قد جيبه وانسانه كهجومي ملتي خوكر وبلا ابدها كوهات بايف نجي زانن جيب خدي اعلام نش ما كرتي زانن جي اعلام نش ما دم مليون انسان بينن بصدا صفحات اعلاميه كمش قد يا ازديارة شغلين ونافد صفحات اعلاميه رسمي اد مهانا كم وان صفحات ازديارة شغلين حتى يرو نديتينا منشوره كم نافي خن نشر عند سروان صفحات مهانا قاسي شن اعلامي ازدياها موجه اف صفحه اعلامي بتني سر بتاعشيد كمو وكاله تاوس صديت صفحه رسميه هنا نم هجوم يجي ازديد كان خدي وكيلكم كاربن سر في صفحه هجوم كن نيفا مو تاوسي ملك دايا او اعلام مش ازديارة شغلين بيجا منا فيا انسان كي ازدي ايرو شريه كي بكا والبدايه ده مهموغو ما هي فيا كبراتيش ازدياها يا انسان ازديش خبر شريه كي ناقه بس نك تبالت عالمين وعميل شارك كن ما هي فيك هيا ايش شاركرجي ونت بينن ايرو اعلام تشتهري مهم تري ون البروي بسكنن هريك والمال اخويا كارن محاربه بكن بيشن تفاقيرا هكا ايرو ام نكاربن بهور بكن هكا ددو بيك نات خوش منك حوالك يوان بيصلحين نيف بك كيرتي زوتر بيك بين كيرتي بيتر برتيكشن كيرتي بيتر خيرايك بفين هتا فكرنا بيجونجيا كي كي تصلح النيف كيرتي بيتر كيفا وان بي جو اميرا قلت دعاء اهل الخير انسان اهل الخير بي بهور كا انسان يسر خيره وانسان يزدي تاوسي ملك وهم ما بسترينه خاطري وا قالي خوش كبرى